يار مجيري، هنن ته ڪمال ڪري ڇڏيو. وندر جو وڏو طريقو ڳوليو اٿن. جيڪڏهن اڄ شهر ۾ وڏا وڏا چورول آهن نه، مون کي لڳي ٿو ته پهريان هن کي چيڪلي کي ڏسي پوء انهن اهي ايجاد ڪيا آهن. بابا هي سڀ واندڪئي جون رانديون آهن. هي هتي ريچڪ رچايون ويٺا آهن. گهر ۾ وري ڇوڪريون ٽاٻو ٽاٻو راند ويٺيون ٿيون ڪن. ڪنهن وقت گڏين سان ٿيون کيڏن، وري ڪنهن وقت ڪوڏين سان ٿيون کيڏن. بس ابا، مڙئي وقت پيا ٿا گذاريون. جيڪڏهن وس ٿي نه ته اسان کي ۽ اسان جي ٻچن کي زمين تي ڏسندي ۽ رات ڏينهن محنت ڪندي توکي هر ماڻهو نظر ايندو. جيڪڏهن وس نٿي ٿئي ته توهان کي هر ماڻهو واندو نظر ايندو. سڄي زندگي انسان کي ڪم ٿڪائي ٿو وجهي. ان سان گڏ وندر لازمي آهي. ان ڪري ان ڪري مان هتي گهمڻ آيو آهيان. پنهنجي جسم ۽ دماغ جي ٿڪاوٽ دور ڪرڻ لاء. خيال سان پاڏا خيال سان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.